أهلا ومرحبا بكم تلاميذ الأعزاء في فيديو جديد اللي غادي نطرقوا فيه إن شاء الله إلى الجزء الثاني من المراجعة العامة بعد ما خصصنا الجزء الأول للترجمة. ولتذكير اللي فاتوا الجزء الأول يحاول يدخل ليه يحاول ما أمكن يشوف الترجمة ويضبط أموره فيما يخص الكلمات العلمية، نضبطها باللغة العربية والفرنسية. أنا غادي نخلي لكم اللين ديال هذاك الفيديو الأول في الديسكريبسيون. داكوغ. إذا في هذا الفيديو غادي نحاولوا نشوفوا الجزء الثاني خاص بالدروس اللي تمت دراستها السنة. Nous avons vu l'année précédente ce qu'on appelle la matière اللي هي المادة. المادة شنو هي في المفهوم ديالها la notion de la matière. وغادي نشوفوا كذلك لي 3 زيتا فيزيك اللي كتواجد لها المادة، يعني الحالات الفيزيائية الثلاث اللي كتواجد لها المادة في الطبيعة. Après on va voir quelques grandeurs physiques que vous avez vues l'année précédente. D'accord? Donc comme définition simple de la matière, c'est tout ce qui nous entoure، أي حاجة كتحيط بنا وكتواجد في الطبيعة كنسميها مادة. Et tout ce qui constitue l'univers، يعني أي حاجة كتكون ليا الكون بأسره راها كتسمى مادة. وكاين واحد لا ماتيير كي هي انتريسونت et très importante، c'est bien sûr l'eau. الماء هو واحد المادة ضرورية باش تكون حياة على سطح الأرض، وهو كذلك هذا الماء هو سبب وجود الكائنات الحية على سطح الأرض. Donc l'eau, c'est une ressource précieuse et vitale. Représente combien? Donc si vous comparez ici la surface occupée par l'eau et la surface du sol, bien sûr, on va voir que l'eau représente presque 71%. الماء كيمثل لي واحد النسبة كبيرة على سطح الأرض مقارنة بالتربة. Après, nous avons vu que la matière généralement ماشي غير الماء وإنما أي مادة كتقدر تكون في الطبيعة على ثلاثة ديال الحالات فيزيائية. Donc la matière se présente dans la nature sur 3 états physiques. Premièrement, c'est l'état solide، يعني الحالة الصلبة. Comme quoi? Comme le bois, le sable, le sel, etc. Le fer, l'aluminium, le plastique, le verre, et ce sont des solides. أجسام صلبة. Deuxièmement, c'est l'état liquide، يعني الحالة السائلة. Comme l'eau اللي هو الماء، le lait الحليب، le vinaigre، l'acide chlorhydrique اللي حنا كنقولوا بدرجة الماء القاطع، أو لا كذلك الزيت العسل sont des liquides. Troisièmement, c'est l'état gazeux، يعني الحالة الغازية. Comme l'air اللي هو الهواء، ou l'air qui contient plusieurs gaz, par exemple le dioxygène, diazote, la vapeur d'eau, le dioxyde de carbone, monoxyde de carbone, l'argon, néon. Donc sont des gaz qui constituent l'air. يتواجدوا دائما في الحالة الفيزيائية الغازية. Les changements d'état de la matière. Les changements يعني التغيرات. Par exemple, le passage d'un état à un autre. يعني كتحول المادة من حالة صلبة لسائلة أو العكس، أو من سائلة لغازية أو العكس. Donc généralement, on a 3 états physiques. On a l'état solide, l'état liquide et l'état gazeux. كيف ما كتشوفوا ما يعطوكم واحد l'exemple de l'eau. On a l'eau se forme de glace, l'eau se forme de liquide et l'eau se forme de quoi? De vapeur. Le passage de l'état solide à l'état liquide، يعني إلا بغيت نحول الثلج لسائل اشنو خاصني ندير ليه؟ خاصني ندير الانصهار باللغة العربية. Donc en français on dit la fusion. الانصهار هي la fusion. Mais l'inverse, c'est-à-dire le passage de l'état liquide à l'état solide. Bien sûr, vous allez me dire, c'est la solidification اللي هي التجمد. مثلا عندي المسائل بغيت نحولو لثلج، راه غادي نديرو في الفريغو
من طبيعة الحال غادي يتحول للثلج. هاد العملية كتسمى لا solidification اللي هي التجمد. Le passage de l'état liquide à l'état gazeux s'appelle, en arabe on dit التبخر, mais en français c'est la vaporisation. التبخر يعني أن الماء يتبخر, يتحول من الحالة السائلة إلى الغازية. L'inverse, c'est-à-dire le passage de l'état gazeux maintenant à l'état liquide. عندي بخار الماء بغيت نحوله إلى سائل, كنقوم بواحد العملية اللي كتسمى التكاتف, بالفرنسية on dit la liquéfaction. Donc on a ici 4 opérations: la fusion, la solidification, la vaporisation et la liquéfaction. On va bien sûr définir chaque opération. Premièrement, la fusion, comme définition, c'est quoi? On dit tout simplement, c'est le passage de la matière de l'état solide à l'état liquide. Le passage de la matière de l'état solide à l'état liquide. L'inverse, la solidification. Le passage de la matière de l'état liquide à l'état solide. يعني هنا غنتحول من l'état liquide à l'état solide. Deuxièmement, la vaporisation, c'est le passage de la matière de l'état liquide à l'état gazeux. كنمشي من l'état liquide à l'état gazeux. Et quatrièmement, la liquéfaction, c'est le passage de la matière, التحول ديال المادة من الحالة الغازية, de l'état gazeux à l'état liquide. D'accord? On passe à la partie suivante qui concerne une grandeur physique. واحد المقدار فيزيائي تكلمنا عليه العام اللي فات, وهي المسافة. En français on dit la distance. La distance, c'est une grandeur physique bien sûr qui représente la longueur, اللي كتعبر لي على الطول, اللي كيفصل ما بين جوج ديال النقاط, كي سيبار دو بوين. الا عندك جوج ديال النقاط او جوج ديال الاشياء بغيتي تحدد هذيك الشيء بيناتهم, راه كتقول كنحدد المسافة بينهم. Son unité dans le système international est le mètre. عندها واحد الوحدة عالمية, قلت le système international يعني المتفق عليها عالميا. شنو هي؟ راه هي المتر, المتر, symbolisé par M. Et on a les multiples et les sous-multiples du mètre. يعني هذا المتر راه عندها المضاعفات اللي هما لي ميلتيبل, وعندها الاجزاء اللي هما لي سو ميلتيبل. يعني مشينا لو طابلو غنلقى المتر au milieu, on a le décimètre, centimètre et le millimètre qui représentent les sous-multiples, الأجزاء. Et on a aussi décamètre, l'hectomètre et le kilomètre. Donc toujours les multiples à gauche et les sous-multiples à droite. Par exemple ici, comme vous voyez, on va convertir à partir du mètre en décimètre. On a 2,5 mètres est égal à combien en décimètres? Qu'est-ce qu'on va faire? On va écrire 2 dans la case correspondante au mètre, bien sûr. Et après, on ajoute le virgule. إذا الفيرجول كنديرها هنايا, وعاد كنضيف واحد الرقم اللي كيجي من بعد الفيرجول اللي هي 5. Donc en décimètre égale à combien? غادي نديكالي هاد الفيرجول تنوصل عند ديسيمتر. إذا هذه هي الديسيمتر, يعني الفيرجول غادا تجينا وغتعطيني واحد لا فالور ديال 25. Donc 2,5 mètres est égal à 25 décimètres. Deuxièmement, 30 centimètres est égal à combien? يعني غادي نقوم بنفس الشيء وغادي نحصل على
واحد لا فالور الثانية. إذا غادي نمشي ناخد الصفر ونحطو في لاكاز اللي كتوافق ليا السنتيمتر. إذا عندي هنا السنتيمتر، إذا غندير صفر عاد نزيد الصفر الثاني وعاد نضيف 3. اون متر، إلا بغيت نحول المتر خاصني نجي عند المتر وندير الفيرغول، ومن بعد كنحصل على 3,00 سيتادير 3. 0,0015 km est égal à combien en mètres? C'est 1,5. إذا لا درتو بنفس الطريقة وتبعتو نفس المراحل غادي تحصلوا على 1,5. 2 décamètres est égal à combien en hectomètres? C'est 0,2. D'accord. La deuxième grandeur physique, c'est le volume. نتكلمنا على la masse, la distance comme grandeur physique. On a maintenant le volume et aussi la capacité. كاين واحد العلاقة ما بين الحجم، الفوليوم اللي هو الحجم، la capacité هي السعة. D'accord. Mais vous allez me dire, qu'est-ce que c'est que le volume comme définition et quelle est la différence entre le volume et la capacité? Donc le volume symbolisé par V. كنرمزوا ليه باش ب V. Pourquoi? Parce que le mot volume commence par la lettre V. D'un corps représente quoi? C'est l'espace occupé par ce corps. هو داك الحيز من الفضاء اللي كيحتلو داك الجسم. كان الجسم كبير غيكون الحجم ديالو كبير، كان الجسم صغير غيكون الحجم ديالو صغير. Son unité dans le système international est le mètre cube. إذا الوحدة العالمية ديال الحجم راه هي المتر مكعب. هادشي اللي قلنا السنة الماضية. ولكن المتر كوب راه عندها حتى هي لي ميلتوبل وعندها لي سو ميلتوبل. المهم لي ميلتوبل اي لي سو ميلتوبل دو متر كوب هما هادو اللي عندي هنايا في لو طابلو. دونك اون المتر كوب، اون ديسيمتر كوب، سنتيمتر كوب، مليمتر كوب، ومن بعد عندي ديكامتر كوب، الهكتومتر كوب، اي الكيلومتر كوب. وكنلقى كذلك لي زونيتي اللي هما الليتر ولي ميلتوبل ديالو اي لي سو ميلتوبل اللي هما لي زونيتي ديال لا كاباسيتي. داكوغ. غتقول لي شنو الفرق ما بين هاد لا كاباسيتي اللي هي السعه والفوليوم اللي هو الحجم؟ بالنسبه للحجم كيخص حجم جسم معين، سواء سائل او لا غاز او لا جسم صلب. لكن بالنسبه للكاباسيتي اللي هي السعه كتخص الاواني. كنقول مثلا قنينه شحال كتقدر تحمل ديال السائل، كتكون مسجل عليها مثلا 0.5 لتر، يعني راه نصف لتر اللي كتقدر تحملو. هذيك هي السعه ديالها، كتكون مسجله على الاناء. اما الحجم هو حجم داك السائل اللي كيكون فيها. المهم هذا فرق بسيط بين السعه والحجم. On a un exercice d'application qu'on voit ici concernant les unités. Effectuez les conversions suivantes. On a 2,5 mètres cubes est égal à combien on dit qu'à litre. باش نحولو ولا ما غنبداو ب 80 décimètres cubes هي الاولى est égal à combien en décilitres. D'accord. Donc on a 80، يعني غادي نمشي ناخذ هذيك الصفر ونكتبها في هاد الكاز الاولى اللي كتوافق ديسيمتر كوب. اذا ديك الخانه الاولى نكتب فيها الرقم ديال الوحدات، وعاد كنضيف الرقم الثاني ديال العشرات او حتى ديال المئات منه. ومن بعد غادي نحول ديسيلتر. فين هي الديسيلتر؟ ها هي فين هي هذه لاكاز ديالها. اذا خاصني نزيد واحد الصفر وبالتالي غتعطيني 800. اذا هذه حولت من ديسيمتر لديسي لتر. الا مشيت ل 80 سنتيمتر كوب، سنتيمتر كوب هي هذه، غندير هنايا الصفر وغتكون هنا 8. ومن بعد غادي نبغي نحول ديسيمتر كوب اللي هي هذه. اذا خصني نزيد الاصفار على اليسار وندير فاصله غتعطيني 0.08. 2,5 متر كوب ايكال 250 ديكاليتر. بنفس الطريقه غتحصلوا على هاد لا فالور. ونفس الشيء بالنسبه لاخر مثال وهو 849 هكتوليتر ايكال كومبيان لتر؟ سي 84900. اذا حاولوا ما امكن انكم ديروا هاد الامثله في الجدول وتدربوا عليهم باش تضبطوا الامور فيما يخص تحويل الوحدات.
Après, nous avons vu comment peut-on déterminer le volume كيفاش كنقدر نحدد الحجم d'un corps solide de forme géométrique simple. بالنسبة للأجسام راه فيها أجسام اللي عندها شكل هندسي بسيط، قلنا فورم جيومتريك سامبل. اشنو كتعني شكل هندسي بسيط؟ كالمكعب اللي كنستعملو شي حاجه ديال الرياضيات باش كنحسبوا الحجم ديالها، مثلا المكعب او متوازي مستطيلات او الاسطوانه او الكره او الهرم او المنشور الى غير ذلك. كيس كون في اون ميزور باش نحددوا هذا الفوليوم؟ اون ميزور سي ديمونسيون، خاصني نحدد الابعاد ديالو. ملي كنقول الابعاد يعني مثلا الطول والعرض، الارتفاع، القطر اللي هو الديامتر، وكذلك الغيون اللي هو الشعاع. Puis on applique la formule mathématique qui convient. وكندير واحد لا فورمول، واحد العلاقة في الرياضيات درسناها السنة الماضية وكنحسب بها الحجم. Par exemple, comme vous voyez ici, on a trois formes géométriques simples. On a le cube, on a le parallélépipède rectangle et on a le cylindre. الكيوب هو المكعب، parallélépipède rectangle هو متوازي المستطيلات، والسيلندر اللي هي الاسطوانه. اش من الفورمول كنخدموا بها باش كنحددوا الفوليوم دان كوب مكعب؟ غتقول لي كنا كنديروا الحرف في الحرف في الحرف. يعني هنايا عندي سي فوا سي فوا سي، وكنكتبوها بشكل مبسط سي اكسبوزون 3، سي exposant 3، ولا كنقراها حتى كذلك سي على بويسونس 3. الباراليليبيباد ريكتونغل اشنو تندير؟ بكل بساطة هو لا لونغور كروند ال فوا لا لارجور تيت ال فوا لا هوتور اش، يعني الطول في العرض في الارتفاع. هذا هو الفوليوم ديال الباراليليبيباد ريكتونغل. وبالنسبة للسيلندر الفوليوم est égal، هذه خصكم تحفظوها، هي القاعدة أو مساحة القاعدة في الارتفاع. القاعدة على شكل دائرة، يعني غتكون هي بي فوا ار أو كاري، سيتادير ار فوا ار فوا اش. دونك هذه هي العلاقة اللي كنحسبوا بها الفوليوم d'un cylindre généralement. On a un exemple, comme vous voyez ici. La première question, déterminer le volume d'un cube si. هنايا الكوب عطاني الطول ديال الحرف ديالو. On a 2 mètres. Deuxièmement, déterminer le volume d'un parallélépipède rectangle si. يعني متوازي مستطيلات، عندنا طول، عندنا العرض، وعندنا الارتفاع ديالو. Et troisièmement, déterminer le volume d'un cylindre si R égale à 5 décimètres et H égale 12 décimètres. يعني الشعاع ديال ديال ديك المساحة أو ديال القاعدة، وهنايا عندي H اللي هو. إذا غنمشيو لا سوليسيون، الحل ديال هاد ليكزارسيس. ولكن إلا بغيتو تستافدو أكثر حاولوا توقفوا الفيديو وتمشي تقلب على لا سوليسيون وحاول معاه، وديك الساعة يمكن لك تشوف لا سوليسيون. دونك ديتيرمينون لو فوليوم دو كوب. لو كوب هو هذا، الحرف ديالو الطول ديالو شحال لقينا؟ قلنا هو 2 متر، عطاونا بلي الطول ديالو 2 متر. غتكون 2 متر في الأسفل كذلك في هذا الجانب، وغتكون كارتفاع حيث متساوين بالنسبة للمكعب. دونك كيس كون فا ايكرير ايسي؟ دونك اون فا ايكرير لو فوليوم في دو سو كوب اي. شنو هو الحجم ديالو؟ On va écrire la formule. Premièrement, V est égal à C fois C fois C. Et après, on va remplacer C par la valeur. C est égal à combien? C'est 2. Donc, on va remplacer C par 2. C est égal à 2. Donc, V est égal à 2. Il a de place C2, غتولي 2. Exposant 3. C'est-à-dire 2 fois 2 fois 2. Qui est égal à combien? Qui est égal à 8. L'unité, c'est le mètre cube. Le mètre. La deuxième question,
On va déterminer le volume du parallélépipède rectangle. Des parallélépipèdes rectangle, il y a la longueur, la largeur et la hauteur. Qu'est-ce qu'on va écrire? On va faire la même chose. Donc, la longueur égale à 8 cm, la largeur on a 4 et la hauteur on a 3. Donc, le volume V de ce parallélépipède rectangle est V est égal. Une formule غادي نكتب هي اللي شفنا grande L fois petite L fois H. C'est la formule générale. Après, on détermine la valeur de L, majuscule, L minuscule et H. Donc, on a 8, on a 4, on a 3. On va faire l'application numérique des règles. Donc, V est égal L, fois petite L, 4 fois 4, H, 3, fois 3. 2, pardon, 8 fois 4, ça fait 32, fois 3, ça fait 96, et on ajoute l'unité. Donc, on a ici centimètre, centimètre, centimètre. Donc, l'unité sera centimètre cube. Et la dernière question, on va déterminer le volume du cylindre. عندي واحد cylindre يعني هذاك الشعاع اللي هو الغيون R égale à 5 décimètres ديال la base ديالها et la hauteur égale à combien? C'est 12 décimètres. Qu'est-ce qu'on va faire? On va écrire le volume V de ce cylindre et V est égal à pi fois R au carré fois H. هذه la formule اللي كنحسبوا بها الفوليوم خصكم تكونوا حافظينها. Et après on va remplacer pi par 3,14 اللي هي 3.14 هذيك تعرفوها. R غنعوضها ب5 و H غادي نعوضها ب12. ولكن بشرط خاص تكون عندي هنا الميم يونيتي عندي ديسيمتر اذا سهله. Donc on a P est égal à 3,14, R égale à 5 décimètres, H égale à 12, c'est-à-dire V est égal P fois 5 à la puissance 2 fois 12. Alors, V est égal à 3,14 fois 5 fois 5 fois 12, qui est égal à 942. Et l'unité, c'est le décimètre cube. Et on passe à la partie suivante qui concerne la masse. La masse liée à el kutla. Donc on va voir la définition de la masse, le symbole, les warrams, aussi l'unité internationale et l'unité usuelle. Donc tout simplement comme définition de la masse, c'est une grandeur physique. C'est-à-dire واحد المقدار فيزيائي mesurable. Qu'est-ce que ça veut dire mesurable? C'est-à-dire on utilise un appareil pour la mesurer. يعني كنستعملوا واحد الجهاز باش كنقيسوها. Lié à la quantité de la matière constituant cet objet. يعني كتعلق بالكمية ديال المادة. عندي مثلا واحد الكمية قليلة يعني الكتلة لا ماس غتكون صغيرة. وإلا كانت الكمية كبيرة راه الكتلة غتكون كبيرة. D'accord? On la note par la lettre M. إذا باش كنرمزوا ليها ب M parce que le mot masse commence par la lettre M. Et son unité internationale, bien sûr, c'est le kilogramme. Donc, هنايا غادي لكم حاولوا تفرقوا ما بين الجرام والكيلوغرام. L'unité internationale العالمية راه هي الكيلوغرام. Mais le gramme راه هي l'unité usuelle. Donc, on a ici l'unité usuelle يعني المستعملة بكثرة اللي كنخدموا بها بزاف راه هي الجرام. Et on a les multiples et les sous-multiples يعني المضاعفات والأجزاء كذلك ديال الجرام غادي ناخذوا غير الجرام ونخدموا بها. Donc on a le gramme au milieu, on a aussi les sous-multiples, on a décigrammes, centigrammes et milligrammes. Concernant les multiples, les المضاعفات, on a décagramme, aussi l'hectogramme et le kilogramme. كاينين شي وحدات اخرى ولكن نكتفيو فقط بهاد لي
هاد les unités اللي عندنا هنا. Et qu'est-ce qu'on utilise pour déterminer la masse؟ يعني اش من جهاز كنخدموا بيه، اش من اباراي كنخدموا بها باش كنحددوا هذيك لا ماس ايكالا كومبيان. مثلا انا بغيت نعرف الكتله ديال الجسم ديالي شحال، شنو غادي نستعمل؟ اوتوماتيكمون تقول لي غنستعمل الميزان. دونك pour déterminer la masse d'un objet on utilise la balance. Et par exemple ici, comme vous voyez, on va déterminer la masse de la pomme en utilisant la balance. غادي نخدموا بهاد la balance اللي كيتسمى la balance Roberval. On a plusieurs types de balance ولكن غناخذوا غير هاد la balance هو اللي غنخدموا به. شنو هما المراحل اللي كنقوم بها؟ Donc quelles sont les étapes à suivre pour déterminer la masse de la pomme؟ شنو خاصني ندير؟ اول حاجه غتقول لي خاص يكون l'équilibre، خاص يكون واحد التوازن ما بين لي دو بلاطو وهما خاويين يعني فارغين، حيت الا كان الميزان مايل شي جهه ما غيعطينيش لا ماس اكزاكت. المرحله الثانيه هي خاصني نوضع البوم في واحد البلاطو ديال هاد لا بالونس. وشنو كندير في البلاطو الثاني؟ كندير هاد الكتل المعلمه اللي كنسميوهم فرنسيه لي ماس ماركي. D'accord. Et après, qu'est-ce qu'on va faire? Bien sûr, on réalise l'équilibre à nouveau. يعني خاصني نحقق التوازن من جديد ما بين لا بوم وهاد لي ماس ماركي. Et après, on détermine la masse qui représente la somme des valeurs indiquées sur les masses marquées. Donc, M est égal à combien? En ce cas, donc on a 100 plus 50 plus 20 grammes est égal à combien? C'est 170 grammes. Il y a la valeur de la masse اللي عندنا هنايا ديال هاد لا بوم. Une autre grandeur physique, bien sûr, que nous avons vu l'année précédente, c'est la pression atmosphérique. بالنسبة للا pression atmosphérique كاين اللي تكلموا عليه في السنة الماضية، كاين اللي ما تكلموش عليه. غنحاول ما أمكن نعطيكم الريزومي ديالو. دونك لا بريسيون اتموسفيريك اوسي سي اون غروندور فيزيك. علاش؟ حيت عنده واحد السيمبول، عنده واحد لونيتي وعنده واحد لا فالور. دونك لا بريسيون اتموسفيريك هو الضغط الجوي. تقول لي شنو هو الضغط الجوي؟ كنسمعوا بالضغط الجوي يعني عنده علاقه بالجو، عنده علاقه بالهواء خصوصا. دونك سي لا بريسيون اكزيرسي، يعني واحد لا فورس، واحد القوه مطبقه من طرف ماذا؟ باغ لير، من طرف الهواء، de l'atmosphère طبيعة الحال الهواء اللي كاين في الغلاف الجوي sur tous les objets qui sont en contact avec lui. اي حاجه كيقيسها الهواء راه كيطبق لها واحد القوه كتسمى la pression atmosphérique. Son unité dans le système international حتى هو عنده واحد l'unité internationale. شنو هي؟ هي الباسكال. لو باسكال est symbolisé par P. هذه هي الوحدة العالمية ديال الضغط الجوي. Et qu'est-ce qu'on utilise pour mesurer la pression atmosphérique? On mesure la pression atmosphérique, bien sûr, par le baromètre. هو هاد لاباراي اللي عندنا هنا، واحد الجهاز كنوضعوه في واحد المكان معين وكيعطيني لا بريسيون ديريكتومون. Bien sûr, la pression atmosphérique, parce qu'on a deux types de pression. On a la pression d'un gaz, la pression atmosphérique. مهم حاولوا تركزوا غير على la pression atmosphérique. الآن عاد غادي نشوفوا la différence entre les deux types de pression. Au niveau de la mer, يعني إلا مشيت للمستوى ديال سطح البحر غادي نلقى البريسيون atmosphérique شحال كيساوي؟ est égal à 1013 hectopascal. يعني لا السطح ديال البحر بالضبط راه الضغط الجوي كيساوي 1013 هكتو باسكال. هذا كيعني بلي راه كيتغير من مكان لاخر، وكذلك على حساب الالتيتود اللي هو الارتفاع. الا طلعنا الفوق على سطح الارض وبدينا كنطلعوا للاعلى غنلقاو بلي البريسيون اتموسفيريك ديمينوي كينقص مع الارتفاع. عندنا حنا كنطلعوا والبريسيون كتنقص، ولكن اكبر قيمه تقريبا غتكون على السطح ديال البحر اللي هي 1013 هكتو باسكال. Et comme remarque ici,
غير هنايا لاحظتوا معايا عندي الباسكال وهنايا عندي ليكتو باسكال. غتقول لي كاين لا ريلاسيون اونتر سي دو زونيتي اللي هي ليكتو باسكال اي الباسكال. تو سامبلومون ان هيكتو باسكال ايكالا 100 باسكال. واحد هيكتو باسكال راه فيها 100 باسكال. يعني الا بغيتي تحول من ليكتو باسكال لباسكال راه غتضرب فاش في 100 والعكس راه غتقسم على 100. Après, nous avons vu ce qu'on appelle les mélanges. Les mélanges, يعني الخلائط. أننا كنخلطوا واحد جوج ديال المواد وكنحصل على ما يسمى بالخليط. Donc on va voir la définition du mélange. شنو هو هذا الخليط والمفهوم ديالو. et les types يعني الأنواع ديال الخلائط. المهم إلا تذكرتوا معايا راه تكلمنا على الخليط يعني مزيج ما بين جوج ديال المواد، وكنلقى فيه باللي كاينين جوج الانواع الخليط المتجانس وغير المتجانس. حنا غادي نشوفوا هنا بالفرنسيه. Donc on dit un mélange est constitué de deux ou plusieurs constituants. يعني الا بغيت نحضر واحد الخليط راه خاصني على الاقل جوج ديال المواد نخلطهم مع بعضياتهم على الاقل. يعني يقدر يكون 3 المواد 4 10، المهم خاص يكون جوج فما فوق. Il y a deux types de mélange. On a deux types de mélange. عندي جوج الأنواع ديال لي ميلانج. Premièrement, c'est le mélange homogène. يعني الخليط المتجانس. ما معنى متجانس؟ يعني أن المواد اللي درتها في هذا الخليط قابلة للامتزاج فيما بينها. Donc, on dit est un mélange qu'on ne peut pas distinguer ses constituants à l'œil nu. يعني واحد الخليط اللي ما كنبقاش نشوف واحد المكون وما نشوفش المكون الاخر. كيف ما كتشوفوا معايا هنا عندنا الماء وزدنا عليه الملح. دونك ان ميلانج دو كوا دو لو بلس لو سال. واش كنقدروا نميزوا الملح مازال بالعين ديالنا ملي كتذوب الملح في الماء؟ غتقول لي لا. اذا كنعتبروا هذا الخليط راه خليط متجانس. دونك c'est un mélange homogène. On a aussi le mélange hétérogène يعني الخليط غير المتجانس، هو اللي كندير جوج المواد ولا 3 ولا 4 ديال المواد ولكن ما كتكونش قابلة للامتزاج، ما كتختلطش فيما بيناتهم. Donc comme définition est un mélange qu'on peut distinguer ses constituants à l'œil nu. Comme vous voyez ici, on a le mélange de l'eau plus l'huile. يعني خلطت الزيت مع الماء، كيبان ليا بلي الزيت كيبقى في الاعلى والماء كيبقى في الاسفل. يعني هاد الزيت والماء ما كيمتزجوش مع بعضياتهم، كنقول بلي عندي واحد الخليط غير متجانس. دونك هاد الميلانج هيتيروجين لي كونستيتيون ديالو كيكونوا on dit non miscible يعني غير قابلة للامتزاج. هنايا مع الماء كنقول sont miscibles. داكوغ يعني قابلة للامتزاج. On a aussi une autre grandeur physique اللي هي la température. وتكلمتوا على la température اللي هي درجة الحرارة، وتكلمتوا على la chaleur اللي هي الحرارة. يعني كاين واحد relation entre la température et la chaleur. Et en même temps, il y a une différence entre la température et la chaleur. راه كاين فرق بيناتهم ولكن كاين علاقة بيناتهم. Donc premièrement comme définition de la température, c'est une grandeur mesurable. يعني واحد المقدار فيزيائي قابل للقياس. يعني كنقيسوا درجة الحرارة، هذه معروفة وعارفين شنو كنستعملوا باش كنقيسوا درجة الحرارة. Son unité la plus courante et le degré Celsius. قال لي غير اليونيتي اللي كنخدموا بها بزاف شنو هي الدوغري سيلسيوس، وهذه معروفه وعارفين كنخدموا بها بزاف. Et pour mesurer la température d'un corps, on utilise quoi? Bien sûr, on utilise le thermomètre اللي هو المحرار. داكوغ انتم كتشوفوا المحرار فيه هو مجموعه ديال الانواع، من بينهم هذا اللي كيكون فيه واحد السائل الوسط ديال الميركور، ولا بعض المرات كيكون عندي الكحول في هذا الانبوب الرقيق الداخل وكيطلع للاعلى اولا كينزل للاسفل باش كيعطيني لا تمبيراتور دان كور.
إذا وصلنا لنهاية هذا الفيديو، شكرا على التتبع ديالكم، وإن شاء الله نتلاقاو في الفيديو القادم اللي كيخص أول درس من برنامج الدورة الأولى لهذه السنة إن شاء الله.